সূরাতে বাকারা আয়াত নম্বর 77 লাইন আওলায়া মুসলমান মুসলমান মোহাম্মদ আলে সালাম যে কষ্ট মুসলমান মুসলমান সদা পতা বান্ধু জমি পদে খবর খবর দা মুসলমান আয়াত
আদালত আছে, কোরআন দেয়া দেওয়ার মধ্যে সুন্দর দেয়া তিনি সুখান জানি না কেন
خود قرآن دا الفاظ نا مکی دا معنی و دا مقاصد طور اچھا ضرورت نا محفوظ کرے بچے و سرے حافظ کو خواہوی کی ضرورت دا میں ہوتے رہا دا حافظہ من مزمت نکم خنا کم فضیلت چرا گلے دے آگا یوازی دا الفاظ و یادہ والو نا میرا گلے انشاءاللہ یو دیکھ بڑے خبر جمعنی خبر کرو ہر دیکھی کہ دا حفظ متعلق دم روایات خلق پیل گئی آخذے کی حافظ نہ مراد آگا سرے دے چاہتا عمل کو قرآن باندی گئی من قرآ القرآن وعمل بما فی حدیث کی الفاظ دی اور بعض الفاظ سرا کلچیو دیکھی مطلق راجی روایت یا روایتی بل دیکھی دا دا پارا قید یا تفسیر ذکر شی نہ تفسیر بطور سر لگی آخر بطور سر لگی نو حدیث کے سفارا دوں گی کہ چا قرآن یاد کر یا ہوئے وہ عمل بما فی اور سچے پر کی گیا کہ باندھے عمل ہو تو نو بیا بدلا تو کسان ہو سفارش کے تش الفاظ دے یاد کریں مانی نہ جزان نئے خبر کرے مجھے مانی نہ نئے خبر عظم کو دسترم کے نشی کرے بولے نو باہر ہا نن سبا برسر طور پر خلق جو قرآن الفاظ کو کوشش کی تو قاریان ہوئی گی کس مجھے تو حروف دیو دے پر جنہیں ادا کریں اللہ فرمائی چھ دائی وادل ادا قدوی کی آمیان چھ بے دلیل خبروں پر سے دو مجیان و روان دی نو پہ ایمان ہوا ہے نن سبا دا زمین پر قرآنیان دو مجیان و بے دلیل خبروں پر سے دی رہا کم یو علی جو قرآن کم یو امید اللہ جب دینا فرائض و نظام خبر کرے رہے کم از کم سورا علم پر فرد چون جاگے تو کہتا وڑے نہیں کرنا اللہ بندہ کنی تو یہ حسو پامیان ہو جو زمو پامیان ہو جا فرد وَإِنُّهُمْ إِلَّا يَظُرُّونَ ان فرمانہ دا مائے نہ کیا ہے ان سواس اس غنہ تو ان طرح ہی اس شہر مستاب تش گمان دور سر تش گمان آگے پر شریعت اطلاع کی یہ مشکل ہے امام قرطبی رحمت اللہ علیہ فرمائیں جو زن کو ماند در و غبان دے انہی نشتہ دو سرام مگر صرف دو در و غب کے سر واقعات کی صرف دو در و غب واقعاتوں کے سیور درانے چیو چی دا سے اس بلو یا دا سے اس بلو دا سے بروشی ہو جب دا سے بروشی تو انہیں تو دروگوں کی تیری لیکن سیدنا یزید رحمت اللہ علیہ مبارک دروگ کی تیم شوری اور طول مسلمانان دے یزید مبارک کی گڑوٹ سننا چاہیے اور وہ دروگ کی تیم شوری یا یزید دا ظلم کرے رہے وہ یزید اندر سے یزید ظلم دنا تھا وہ امامان تلاش پر والا تنا والا سننا شوری در طولے کے دروگ خبر مشوری اول کو حسن الحسین کا امام ہے درد شیعگان و شرار دے دا ویلم نہ جائیں گی لکا چاہوں امام معصوم کا ہوئی نکتا چی دھی دا امام ہوئی دا رو جا کے بھی تائید دیکھی بیا دا خبرہ چکم ہمیں شروع لگا چی یزید رحمت اللہ علیہ دا کار کرے رہے دام دا سے ضرور دل کر درنگا چی قرآن ہوئی الا امانی و انہم الا یظلمون قرآن ہوئی چی پولے پی دلیل خبر ورزرنی دلیل خو په دې خبره ده چې جناب محمد رسول الله صلی الله علیه وسلم حدیث مبارک ته بخاری شریف کې راغلی رسول الله صلی الله علیه وسلم فرمایي چې کم سره پښتن دنیا جن کی شریف شي کم سره چې اول د سمندري جن وکی هغه به جنت یامي هغه سمندري جن چې شه ده داګه سے پتلار سیدنا یزید رحمت اللہ علیہ تو وہ جو بخاری میں روایت کرا تھا کہ یہ کتاب کا داخل ہوا ہے لیکن جدا دور دے تو پختو اور تاریخ کو کتابوں کی دی دی جو ہے یزید وجہ ہے
خبر بچے خبر من سوچ ودن لا بننا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ شہید شے دے کربلا کے کربلا جو جغرافیائی طور باندھے دھماکے اور جو کوٹے پلا کے نہ واقعہ جو کوٹ دھماکے اور جو شام پلا کے واقعہ تھا دا دا سنگھ سان لے لی لکھے اور سڑے ہو آئی لکھے اور سڑے ہو آئی چمن اپنا نیرے خدے ہو بسی نیرے خسڑے ہو یارا دوا بینا پیخور تروانو دوا بینا پیخور تروانو چاکل جو وجلو ودا لا بند چی دوا بینا پیخور تروانو مبن چی کنگو وجلو معلومی کی تاسی چی دے دوا بینا پاراچنار تروانو یا پرم جن سے تروانو زکے تر کیو وجلو پیخور تو سکرون سنگے تر کیو وجلو دا لا بند دارن کی سلی دینا حسین رضی اللہ تعالی عنہ مکینہ جکل روان کو یو زیر پر ادادہ ارادہ دعویٰ سے دکھو پہ لزم وہ کلا چلار کو اور پتا ہونے گیا سے دکھو پہ شیعہ جانو مسلم بن یقین رضی اللہ تعالی عنہ سے دن امائن لو دکھو سے وہ شہیدی کو نو کوئی سوچیا وہ خلق کو خیالات سے نہیں او یا کسان جسر اور کرو تفصیل زمان بیان کی موجود دے واقعی کربلا مولانا عطا اللہ بندیانی رحمت اللہ علیہ واقع کربلا یہ کتاب بھی کر رہے ہیں خود مستند کتاب ہے شیخ محمد حسین نیرمی رحمت اللہ علیہ یہ کتاب بھی کر رہے ہیں مظلوم کربلا اگر کن کل حقائق موجود دی بات سوچ رہے کہ خلق کو قتل ہے خود ہے بس من رہے دن ملیان ہو خوش و خبر و فکر آنا مجھے ملا ضرور ہے کہ عزیز ظالم دے ہم ہوئی کی ظالم دے اللہ اکبر اور بخل کوئی چیرہ مرتی پہ اب وہ خبر میں انکار کوئی شہبار پوری دنیا کی مشہور لی تھی پوری دنیا کی بڑے خبر مشہور لی تھی ہمم دو بول دو اللہ کتاب کا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالی کو لگا دو سوا اتو نبی کسان ہو و سوا اتو نبی صحابہ اکرام ہو جس سیدنا یزید رحمت اللہ علیہ بیعت کرے سمرا و سوا اتو نبی کسان ہو دو سو اکان میں صحابہ اکرام ہو سیدنا یزید رحمت اللہ علیہ بیعت کرے رسول اللہ فرمائے بلکہ اللہ فرمائی چھے سما صحابہ کرام شیدی رضی اللہ عنہم و رضوان ہو قرآن ویقو لائک هم الراشدون قرآن ویقو لائک هم المؤمنون حقا حدیث وی جناب محمد رسول اللہ فرمائی چھے سما صحابہ سما و مدیان دا چھتا تو گمراہ باندے نجم کی گی مطلب ہوا اتنے ہی صحابہ سمجھ دوں گا کہ کلاس پر کیا ظالما سوچ لوں گا زمین کا بے یزید سے پایا سارا کار رشتہ زمین کا 298 صحابہ کرام سے پایا سارا کار دے کسو کے یزید نہ دم ہوئی کہ دم باز دے کسو کے یزید نہ ہوئی کہ دا چڑا بھی دے کسو کے یزید بد ہوئی مطلب بس ہوا اتنے ہی صحابہ کرام بس بہت بہت ہوئے نہیں اسلام سنت کے مومن حق دا سی نہیں چاہا دی عزیز دوئی ہے کہ وہ کوئی جزا کا خیر چاہی نہیں نا مومن حق دے دوائی کچر آگا دنبا تو شرابی ہوئے ورطویلی میں وہ جو اللہ کا تدا مارک کا دے دے دستا دے آپ دکھاو ماں مصابہ میں سوالا کرا چو حسین رسولی دنا حسین رضی اللہ تعالیٰ عنہ مکین روان چو لار چو ورطا پتا ولگی دا چو دو کو بیشی اگران انہوں کرا جاتے ہو او یا کسان مشرانے ورپکرانی گیلو آگا تو سرون کافر ہے
دو رائے بدلا کھاتے ہوئے تھے رسپی دن یزید رحمۃ اللہ علیہ ورزم و حضرت اللہ کے نام پر کم یا دہاز پہ آج کو ہما یا اور کہوں جمع پرے رحمت کے دار جدر کو پارو پارا چاہتا جہاد حکم دا اویا کسان وہ کرو محنت داری اور سارا کروڑ کرتے چال کا تو سارا کو جائے کہ ادا سرکن جدید خل پورا نکلوں دے اویا کسان ہوتا خبر پھر عثمان رضی اللہ تعالیٰ نے ہوتا پروے برد کھانا پینے سے بند کرے ہوا مظلومی شہید کرے اس کے جانا من آگت ہے اس عثمان رضی اللہ تعالیٰ نے وہ شہادت من نہ ہیرہ ہو دو مجھے حسیر والا کسے پتے جوڑا تھا در کون ادو مخنف یہ کتاب لے کرے لے مقتل حسین من نہ دیار لکھتا و کالا مقتل غالباً اب ہم مقتل حسین کی چاہتے سکر روح نکلی گی سنیا نظر کو مگر کچھ اس کو جو قبول کریں حالانکہ عرش یہ نہیں کرے مکلا کی عدو پر کربلا کے پڑا ہوا کہ وہ جو مستقین گئے ہوں مستقین کا لگ گئے ہوں خیلے ہونا جو لے لو دے جن کے تو صحیح دن آئے سید رحمت اللہ علیہ لکھرم آورا سے ہو آگئے تو دے دو پارا رہا لے گئے ہوں چھے تو ورشا شیعہ مسلم بن عقیل ہم شہید کو اسے نا چیز حسین رضی اللہ تعالیٰ نے وہ شہید نہیں دید پارے لکھر رہا ہوئے دنوں آگا لکھر اور سرہ ملاو کو سیدنا حسین رضی اللہ تعالیٰ نے وہ سرہ بری خبرے ہوتے ہو اب وہ رکھے ہوئے کہ بس کتے ہم در یزید سرہ ہو نور خبرے بیتا بتا رہا جل کے جو پڑا ہوا تو وہ رہے ہیں سیدنا حسین رضی اللہ تعالیٰ نے وہ سرہ زنانہ ہوئے نو آبا کوج والا تے لرے دے کے شمی ہو رہے ہوئے لیکن چھتا تو سارا پہلو دے خودش بھی دے رکھے دے اور دا او یا کسان شیعگان جو اور پروں کون درے دے کے شمی ہو رہے ہوئے اخبر مادین کی مشورہ ہوتا کہ کلا بارہ بچے سیدنا حسین سرہ دے کولو ناسمان و خضو قائلو لیتا سنکتا اس کملہ سو چیز ہمو جب خوب بکو سنکتا جا ستوڑی شیوی اب وہ او یا کسان شیعگان مشورہ ہوتا کہ دا بہترین موکلا کہ ہم لگ ان کو صحیح بنا حسین رضی اللہ تعالیٰ عنہ سارا دار کو شہید میں کہ ہم لگے تو اپنا پاول ہم لگ کی تو خودوں کسانی شہیدان کرو کہ مولے اور ولے اور اسے خرسون اور اسے دی مجھے کشور باندے کلا تو صحیح بنا یزید رحمت اللہ علیہ لکھر خبردار کو اوہی راہ لوگی رائے دوا چوڑا مطم کسانی سے شہیدان کرو اگر سے شہیدان کرو اگر سے حسین شہیدان کرو تم چھپاتی ہو اگر سے جوندی خلاف کرے ہو داو یا کسان پاک کا دیو بانی مندار کرے فرمادہ تاوری جو تو دروں کو خبرہ رہا بس مشہورہ رہا خلق پدے خبرہ کو اس میں نہیں چھ سیدنا یزید رحمت اللہ علیہ دے چھو ود اللہ بندہ سیدنا یزید رحمت اللہ علیہ آگا کرے رہے چھ سوستا و اتنی صحابہ کرام پدے وقتی جوندی کچرے دا بس کرے ہوئے نوازی میں خلاف کرے اور کتوئے کہ بس کرے ہوئے صحابہ یا خلاف نہ رہے کرے تو بیا تو صحابہ ہم بس کرے کہ مجھے غلط دے کی غلط بزار ہا خبرہ میں دا کولا اللہ فرمی کہ دا دیر اگر مزمت خبرہ را کہ خلق بے دلیلہ خبر و پسیرہ وانچی بے دلیلہ خبر و پسیرہ دے دل ندی پتا خطیب شیرگینی سراج المنیر کیوائی چه سن آغا رائے اور آغا احتقاط تاویلی شیل کی داگی حد دلیل نیوی تتری دلیل یہ نیوی لکہ جنرل حسین خبر میں جاتا ہوگا دا سی پسوور خبر پتی احمد کی شیخ مشوری ایو آغا خبر مشوری آغا چه موسیٰ علیہ السلام کوئی دوسر کوئی خدیوہ سروی چه
الله نه تپوس وکړه چې زما به اولاد کېږي او که نه به کېږي. هغه ورته وایي چې ستا به اولاد نه کېږي او بیا څو کاله پسې اولاد شوی و. بیا یو ملنګ راغلی و، هغه ورته ویل ان شاء الله به هماغه کاله اولاد درکړم. بیا یې ورته وایي چې خوښې ټوکړه را وړه. اورېدلې مونږ که نه مونږ اورېدلې دا ټولې بېدلیلې خبرې دي. غالباً روح المعانی کے امام الوسی الحنفی رحمت اللہ علیہ اگے وقت مبارکی لکھی جس کو دا واقعہ سرد کوئی منی والا کرے کافر ہے لیکن زیادہ تو ولی شان کو صحابی تو ہو چکے ولی منا ملنگ یا قبر قبرون کی چین ملنگی کئی اگر آگا حکوی کی ریو دینا روا کر گئی اگر پیغمبر بے پسند کرتے دیشی فوائد للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله. دیکھیے سلورم فرق ہے. امام ابن کثیر رحمۃ اللہ علیہ فرمائی چاہا خلق مراد جی چاہا خلق گمراہ طرف سارا بلی درو کو جڑا سارا اللہ باندھے درو جڑی دروغ خبر کتاب جوڑی اور جوڑی چدا اللہ خبر داد رسول اللہ خبر دی باز امین اللہ خبر دے رہے یہ تو اللہ خبر دا رسول اللہ کرما خبر چدا اللہ و رسول نہیں اور دے دا اللہ و رسول طرف تا منصوبہ کی دور دے را سخت گناہ را رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے دی چدا گزرے دے جہنم کی جان لا ٹھکانہ ان کو مجھے یقینی پتہ در کنیم کی داد اللہ یا در رسول اللہ خبر را در جبناو یہ کی داد اللہ و در رسول خبر را مدین آقا در مراد دا چھ آقا مریان دی اور تحریف جبتی کری تورات کے بے تحریف جبتی کرو الفاظ بے بدلول ابن ابی حاتم اور امام سیوطی رحمت اللہ علیہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے نقل کیا کہ تورات کے در رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پاس آ گئی کہ خیستا مخوانا رہے سپین مخوانا رہے اور خیستا زلف والا رہے اور دا سے شکت صورت رہے دائے جن پر تورات کے اغاو انکلیو اغدے کی نکلیو کہ تب توڑ رہے اور سال یکتو والا رہے ہم بریالو یکتو والا رہے داتی اکھائی گئے انہیں آقا رضی اللہ بدل کری ہوئی مجھا سرے چکلا گمراہ تواولی کنا غلی رہے دنیا سرا رہے ایواز کمزور بنے خبر آرہا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مطاہد کہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وزر خطو کے روان اور یہ مرشوم مندے واحد پکٹ ہوئے امام ابو حنیفہ اور تو بچیا رو روزہ خیر بچے بچیا رو روزہ خیر بچے آ مسلم اور تو چھ امام سے زکا فائش ہم خیر تکا فائش کھول دنیا بکایا کے اشارے والا اور تو کہتا ہے وہ خبر غلط ہے اور تو دنیا بکنا وڑے دا خبر ہے کہ جو رات کئی خبر نہ تھا کہ یہ واقعہ سری کمزوری خدای بات دفا ہے نو خبر میں کہوالا چھتے نہ آگا ڈالا مراد تھا کہ اگوی تحریفی درسی کے اولو لنگا میں دلتا ہوئی چھ در رسول اللہ سے پاس پر دے دوست سے نہیں کرو یا ایو خبر ہے کی اجیاء پر ہوئی چھ دا اللہ میں نہیں امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرمائی چھ دے امت کے دے بہترین مثال ضعیف و مزوری روایات کی منگڑت روایات منگڑت روایات کل کی شرکڑی ہوئی چھ رسول اللہ فرمائی اور اپنا نئے روایت ہے دا تیرا بری دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سنہ دے دا آتو شرکیات تو بانی چی جگڑی دی دیکھ کہ اکثر من گرد تو موضوعی روایات تو جگڑا جوڑا کر دے مدا پر اللہ و رسول بانی ضرور دی فوائدن فا دا پارا دا تقریدہ دا پا لفظ امانی باندے تقریدہ مراد دا دروگ و مسئلی دی جا انازی مجان انازی مجان دا دروگ و مسئلی کے امیان اور پکروانی نووس اگو مجان دا کہ یہود مریان نہیں کہ دے امت مریان نہیں کہ دروغ بے دلیل مسئلے کئی امیان ور پر روان دی نہ کوئی پارا زورا نہ رہا زجر ور کئی زجر وین وین سے تو حدیث کی راضی یہ حدیث کی راضی امام ابن کثیر رحمۃ اللہ علیہ اگر یہ بات ذکر کرے کہ دا جہنم کے واقعن لگا چکلا جہنمی ورکو پر دی نو سرویس کالا ورکا چکتا دی
ইমাম ইবনে কাসির রাহমাতুল্লাহ আলাইহি বর্ণন কিনা রিওয়ায়াত মুনকার হে সহি রিওয়ায়াত মে রে বল ইউ রিওয়ায়াত তে ছিদা পজানন দিওয়া ওয়াজিরা দান তাই রিওয়ায়াত আবু হায়ান রাহিমাহুল্লাহ ওয়াই আগাই কি সহি রিওয়ায়াত মুসলিম রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম না ফবারাদ ওয়েল কি চেয়ার ফ্রেন্ডলি তো এই যে মুবারক সেই রিওয়ায়াত মুসলিম কোন রিওয়ায়াত কি বয়ান কি না মুনকার ও কমজুরি রিওয়ায়াত মুকাল আছে যে জনাব রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম না হাদিস মুসলিম নবিয়া বড় আহলুল আহলে মুকাদ্দর বড় খবর মালুম ও রবানি যে লোকত আলা উলামা ওয়েল সে তোই যাকাত দি দা তুমরা কদিম লফজ হে যে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম দে জামানিনা হুম তো ফাদা ইস্তেমাল হে ابن عباس رضی اللہ تعالی عنہ وہ کہ مشقت عذاب تو ہی ہوئے فوائد ما وہ خلق در پارا مشقت عذاب ہے یہاں کا کیا نہ شروع کی پہلا کا نہر لقد نہ خبر ہوا فوائد نور میں لیے کی اجال کی حرکت کی شروع کی یا عذاب کو مشقت کی شروع یكتبون الكتاب بأيديهم بأيديهم لیکن کتاب خپل لاسن سمجھلا ځان نه جوړ کړی وي مثلا ته ځان نه جوړ کړی وي نه دې شي وي نه یو څه پتا نه چې مثلا دې جوړولې ځان نه یو شی وې کړو وې دې چې دا الله کلام دې الله دا کې فرمایي امیان دوی چې وی دې به وی الله ولې بیا فرمایي چې ځان نه جوړولې نه دې باندې ابن سراج دا ویلی دی چی دا فعلی اختراوه دا ہوئی لیکن بے اوکر چی دا اللہ ویلی لیکن ان سبا بازے علماء چی اقاف بی جمیل خبرو باندی کتاب بولی دی یو منگرات روایت کی یو ضعیف روایت کی اور پیر امر علیہ السلام و سلام دا رفتے منصوب کی چی رسول اللہ فرمائی دی دا سورہ روایت نے سکی کی پاندی خبرو باندی کی دی چی دا ضرور روایت امیانا تا ہوئی اگر ہوئی چی بس بیلی میں بھی رسیا بدا بس نو دا بیلی استرارا سم یقولونا دا قولی استرارا چی بیا میانو تاویی چی دا اللہ دا طرف ندے اول لکلو کی کتاب و لکلو کی چی دا آر کتاب دے چی اللہ و رسول کرو سے ویدی دیا غم تکیلی کری و یہودو کی دا کار ہو زکی دا مضمت کی نو کہ پدے امت کی سا دا کار کارو دا غم پدے اس مضمت کی شامل لیش پر ہو بیلی سمنن قدیدا د استرا معنا په 41 نمبر آیت کې تر شی و سره د تحقیق سمنن قلیلا سمت دنیا په اخري دینا مراد کپه دې اخري د رشوتونه اخري د قراتونه اخري علما دې کلی دې چې کوي او سره په یو ځای کې حق مثلا دې و چې نه کوي چې زما عزت ته خطر ده بیا به خلک وایي چې دیم او خیر نو دا هم په سمنن قلیلا کې راغلی چې وایي چې عزت نه خراب نشي چند میں خراب نشی خیرات و صدقہ میں خراب نشی مدرسہ میں خراب نشی نور میں خراب نشی پس پیرے میں سو کو نہ کرنی وہ حاضر کا سو کو نہ وائی ہوئے گے مدام پر عزت کی دانا تو دین باندے دے عزت گھی اللہ دین خرد کی جدا حق خبر مکوا خجرہ عزت دے بچی حق خبر مکوا خجرہ عزت دے بچی اقتدار دے بچی مشرانہ دی بچی لط سمنن قدیرن کے آخر ہے فوائل اللہ من ماکر لبت یعنی دروغ لکل سبب دا عذاب دے مما اکتبون کسب طول گناہ ہم شامل دے ہر نمونہ گناہ چکے دل دا مراد کے ناحق کے دور دی دا مال پر تحریف تا غلطی کمزور مسئلے دے دا پارا کرے کہ خلق خیرات رہ کی کمزور مسئلے دے دا پارا کہیں کہ خلق کے اندر آئے کی خلق رات ابد رات ہونا ہوئے نو دے دیکھے میں مایت بیدون کی آدھا شہر آخر ہے کسو کو ہم دا سکار کہیں کہ یرا زمان عزت خراب نہیں مالا چندے میں لاوشی دا خلق میں خروب جن یرا رمضان را روان دے یا رجب را روان دے دا فلنے خبرہ چیزا پہتا دا مرا چی مخلو یلیانو نا رکھے من بینے تو مخ را جب را روان دے چندہ کی نقصان دے دی زڑکی دے دی رہی تھی نو پا زڑکی پا اللہ کو ہی دے زڑک پا خاندر اللہ وقت حاصل اول دمان پا تحریف تا صحیح دو لبان اس کو لبان ہوئے
چه چار مال کو باطلا تر امبابان جواب رسو اگر کد جانبین و رضایی ہوں حرام دے یو سرے رے آغاد بنچانا رشوت اکنی نو در رشوت ور کرنو کیا خوب دیتا ہے ان کے رضا خود ہے تکر چا خوب مجبور رے نو صاحب جو لباب ہوئی چی پر باطلا تر امبابان سو کم مال حاکی نو آغا کسوک پر رضاو کی ہون نو آغا حرام دے نو کدے کی آغا شکرانی اغا چرمی اغا خیر حسنا تو شامل دی چی اولا سرے حق خبر نکل جدی یرنا چیرا دا حق موایا بیا بری چرمی بنشی دا حق موایا بیا بری خلق کا دبر کئی بیا بدر و زفن روڑی بیا بدر خیرات مدر کئی نور چی تالا چوڑے چندی رہی تا چی سو سمرا بس بولا گرنی خلق سمرا خیر حسنا در کئی بدے وجا چیرا دا اولا جوی خبری نکل جا بس تو زڑا کلی مردین دے زڑی وڈی نو آئی مکافے فرضا درکل ہمدا حرام دی یہ کرو دے سمانن قلیلا فویل اللہ مما کتبت ایدیہم وویل اللہ مما یکسبون کی راضی اور کبھی وہی کہ تبدیل اول نہ کرے تبدیل کو مسالو کے راوت کرا بیداب کی دین راتوں کو دے کی شامل دی پیمان میں داخل من سبا دام رسول قوم کی موجود تھی ادا دن میں راوہ رسول لڑے کی یا یو کہ یا پر کے شاہ کے دیر شاہ کے لگ خوار کرے حق خبرہ دیو جنہوں نے کہیں کہ جا بدا کرے خوار ہوئی کی دام خراب دیرہ پہنچوں کو موجھ میں کہیں یا دیرہ سو سلام لتا ہو جو نا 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 کم خلق کا تعالیٰ قدی وجہ سلام کہیں کہ دے حق مرتبی میں کہیں یا رب ضرور خبر و روان لے نو دا سلام دے وجہ لتا کہیں من تو امر حق مرتبی کری من نزیاد سلام نے چاہدن میں کی یہ اوپر کساری کرنے کے لیے خود کی گئی خیر ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج مرتبہ کرے پوری دنیا کے داخل کیا درودنا پہ کیا لکھ رہے گی صحابہ کرام اور حق ہوئے نہیں کیوں نے کیا بن گئی حق پرست علماء شمول کے شیوی یہ اوپر کسان یا دری کسان نہ کوئی اور پتہ گڑ گڑ وائی ہوتے رکھنے کی میں نہیں پوری دنیا ہی میں نہیں وہ سارے کتال سلام نے کی نہیں کہی کہ رسول اللہ تعالی سے کلام ہو گیا نہیں نا چی دین پا پر خودنو دے تعالی سلام گئے دے تعالی سلام علی کئی چیز دین پر ایک دیو جو دین پر چراوانی نوٹو دین پر ایک دینا تو ضرور رکھتا دے آیت کی درے دل ویل ویل ہے فوائلون لی جزین آیت سبون الکتاب بیاوی فوائلون لہم مما کتبت ایدین بیاوی فوائلون لہم مما ایک سیبو درے دل ویل ویل ہے زکا چی گناہ انہوں نے دے خلق دریدی نمبر ایک گناہ دادا چیز درو و نسبت اللہ تکیں غلط اما سلو چیزیو کی اللہ دادا مخت برا چیزی ری مسئلے قرآن و صفائی دی چیزا مسئلہ دار سے خلق کوئی چنا تفسیر کی دار سے رجلی سو کوئی چنا پیو روایت کی دار سے رجلی سو کوئی چیز منگا کابیری تو دار سے بھی کنی نو او بیا چاہتا کما خبر دیکھئی جاوئی چیز قدر اللہ مراد دے نوتے چیز اقل و مشران و خبرات اللہ مراد کرنے نیو گناہ دارا چیز درو کو خبر اللہ تا منسو دویم گناہ دارا چیز درو دسان میں جوڑاوی ہو لیکین دریم گناہ دارا چیز یا پاگی باندی عزت لگاوی پاگی باندی مال کو رہے دا حق دا درو کو مسائی تشہیر کئی حق نوائے دیر پارا چیز مال ملاو چیز خلق رانا چیز رانی رانی خلق رانا چیز رانی نو عوض و باندیا تو پیش نو دری گناہ ہوئے لکت لی ذر اللہ پاک ویر ذکر کرے فویلو لی نزینا پس تباہی دا آغا کسان لرا یک تبون الکتابا چنی کتاب بی ایتی ہم وقبل لہ سنو سنو یک پولونا بیا خلق تباہی حاضا من اند اللہ داد طرف دالانا رے لیشترو دیر پارا چواکلی کی ہی پاہے سرم سمانن قلیلن قیمت لگ یعنی دنیا مانگی عزت لگ عزت نو کو دے باندے کے بوری کے خلق توائے چھے دادا اللہ دے کار دے دادا اللہ شہر دے فوائلو لہنو تباہی دے دوی لرام مما دو جدا آخرا کتبت ایجیم شریکی لہسنہ دوی لہسنہ شدا کنی مسارے لیکی دے باندے کیل تباہی دا اوان میں ساتھ یہود کی بورا حکم عام دے کرن سو گالا طرف تب درو کو نسبت کے ہی غلط مسئلہ بان دے خپل عزت جوڑول وای تو تو شامل زکہ جان عزت اور نو میں نفس دے نال خصوص کے سبب
ومنهم أبعد الدنيا أميون أميان دي لا يعلمون الكتابة شنقوي دي فكتاب باندي إلا أمانيا مدر تابداري كويد خرشا قدمليانو إلا أمانيا مدر تابداري كويد خرشا قدمليانو وإنهم أولد دي إلا يظلمون مدر أشكل كوي أشكل أشكل فكرة فويل للذين تستبعيدا هذا كسان لا يقضون الكتاب شديكي كتاب ايديهم فقل لا سنو ثم يقولون يا ويا لخلقتا هذا من عند الله داد طرف دا الله نلين ليشتروا دين طارا جواب لي به فاقه ترى سمنا قيمت قليلا الذي معمولي دنيا يا عزت يا مرتبایا چندا فویل لهم متبایدا دیدارام مما دوت دارے نا کتابت ایدیهم شدی کی رسنت دوی وویل لهم او تبایدا دیدارام مما دارے دوت دا امانا یکتیو مچدی گتی بدے کرتا باندے واخر دانا میں ہم جا رب العالمین